इमाम अहमद रजा खान मुहद्दिस बरेलवी रहमतुल्लाह ताला अलैह जिस सुहानी घड़ी चमक तैयबा का चाँद उस दिल अफरोज़े साथ पे लाखों सलाम। वक़ाल अल्लाहु ताला फी शान हबीबिहिल करीम इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा। मौलाना मोहब्बत कमायन सरी सवाब आवाज बुलंद बरन हयात नबी दुरूद अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदना मुहम्मद व अला आलि सय्यिदना मुहम्मद व अस्हाबि सय्यिदना मुहम्मद व बारिक व सल्लिम सलातन व सलामन अलैका या रसूल अल्लाह।
وسیع از کر یہ علاقہ آباد یمو آز میلاد جلوس کے ربات من کریے ربی کائنات یمو محفل میلاد منو تین نارد گلزار سینس نارد گلزار یم دی بیمار تمن شفا یم جنت دنجر بیمار پاتی شفا سائل بیمار تمن شفا کرن مل بیمار تمن شفا یم شیر نظر بیمار تمن شفا کویور پر نظرانون پروردگارہ ہدیون تمن کر قبول ایل باچے نز نبی سنگ لول انو ربی کائنات کلی حاجت روا کلی مدالم روا اذکر باغ واجن بڑی ہے مال سوزو گرز خرید ہے پروردگار از بے اولادن اولاد از بے اولادن اولاد واجن کر مسلمانن یہ جس کر نارد گلزار دا کر رزق برا دا کر روزگار برا دا کر صحت برا دا کر امن و امان دا کر امن و امان اپلی کر دستگی دیون والن دستگی آشرن کر دستگی آغاز کر کمومن آزاد آمین وصلی اللہ علیہ سیدنا محمد وعلى آلہ وصحبہ اجمعین معزز و مکرم بزرگ و دوستوں اور امام ساتھی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ جزاکم اللہ خیر واصل الجزاء فی الدارین والآخرہ اللہ تبارک و تعالی حسن شو بے حد حمد و ثنا یہ اللہ تبارک و تعالی نے صرف بابرکت بعظمت محفلی دی محفلی مولود رسول اکرم صلی اللہ علیہ وسلم اندر جمع کا سن توفیق عطا کر بے بن اللہ دیدہ درود السلام آقا نامدار احمد مجتبی محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یہ مستقل نبی صلی اللہ خوشی مند سے آزی تذکر کرن چھے اللہ تبارک و تعالیٰ کرن نبی صلی پاسیت جماعت از دستگی آمین کرن والد دستگی معزز حاضرین آج صبح ربیع الاول اوز دوست تاریخ آج رائی جائی جائی جلوس نبی صلی لولت نبی صلی محبت دیش مبارک تیمن لگن ہے باپا دیمو پس بڑھ آج نبی سے لولت محمد جلوس کری کہ جان ملکن مزاو آج میلاد رسول اکرم صلی اللہ علیہ وسلم مناون اللہ تعالیٰ کرینی میلاد مناون قبول معزز حاضرین یہ نظر دمو قرآن مقدس اسکن اللہ تبارک و تعالیٰ کمی انداز شو بیان کرن امی صاحبی میلاد سنی تذکر اور کمو الفاظوں سے جو اللہ تبارک و تعالی ذکر کرن ذکر رسول اکرم صلی اللہ علیہ وسلم تو ایک کریو یاد یہ کچھ تاجداری مدنی صلی اللہ علیہ وسلم چھو یہ تاجداری مدنی صلی اللہ علیہ وسلم یہ مساعد حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تشریف فرما شاہسن در شکم حضرت آمنت الزہریہ رضی اللہ تعالی عنہا یہ مساعد ماجی ہند شکم مبارک اسمن تشریف فرماؤس رحمتک نبی صلی اللہ علیہ وسلم امی وقت کیا حالت اس فرماون یبئی آمینہ پکن اس اگر یہ زمین اس ددمت آسن ددمی جی زمین اسوس یون سبزار حتیٰ کہ یہ ددمی دن کلین یمن کا فصل اس یمن کلین یہ حضرت آمینت الزہریہ رضی اللہ تعالی عنہا تھا بس یمن کلین کرن
فرماون یمن کلین امی سات یون میو نیرنیز کیازِ شکم اطہرس اندر تشریف تھٲیِتھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور کمی انداز وچھو امس صاحب میلاد سند تذکر یمس متعلق بیان آو حدیث پاکن اندر کرنے پان کر بیان جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم کمی انداز سے بیان فرماون فرموک آخ دوہا بنیو اما صحابہ کبارن ہن مجلس سے جمع صحابہ کی جمع گمت یمو صحابو چھ لوگمت تذکر کرن انبیاء کرامن ہون کیا جی یمو بوزمت از درفشان حضرت محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم اعلان ذکر الانبیاء عبادتن یمن اوس حضور علیہ السلام فرمومت او میانو صحابو اے میانو جانسار یارو اے میں پد پکن والو یارو یہ لحاظ تو انبیاء تذکیر اسیو کرن تو اس میلن عبادت ثواب اللہ اکبر کبیرہ فرماون رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہن یہ حدیث مبارکہ چھ صحابہ کبارن زیر نظر کہ حضورو فرمو ذکر الانبیاء عبادتن انبیاء تذکر کرن انبیاء یاد کرن انبیاء تعریف کرن اچھو اللہ تعالیٰ دیون عبادت ثواب تذکرہ سندر چھ صحابہ کبار بہت اما بڑ مجلسہ چھ صحابہ کبار رضوان اللہ تعالی علیہم اجمعین یمیں صحابہ چھ جلوگر اما صحابہ من گود آخ نبی سبن یار آخ نبی سبن جانسارا کو کھڑا ایم سیجتہ اکرک نیر دبن لا الہ الا اللہ آدم صفی اللہ بیاخ ود یوڑ صحاب سبو میں دبن لا الہ الا اللہ نوح نجی اللہ یوڑ ود بیاخ صحابہ دبن لا الہ الا اللہ داود خلیفت اللہ یوڑ ود بیاخ صحابی دبن لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ لا الہ الا اللہ اسماعیل ذبیح اللہ لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ اما یم جو صحابہ کبار یمن پیغمبرن ادب تے احترام یہ ذکر خیر کرر کیا جی من جو تاجدار مدنین ورمز آت میل تو عبادت ثواب اما یہ محفل سے سجے صحابہ کبار شبیت مجلس اندر اچانک دا حجرہ مبارک محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کائنات تاجدارن نیو تشریف اپر رسول رحمت صلی اللہ علیہ وسلم نیو تشریف اپر اما پکن گئے حضور بوز حضور چوچن مین جانسار کیا چکرن مین وفادار یار کیا چکرن حضور علیہ السلام یم ساتھ بوچ آخ صحابی وطن تم لا الہ الا اللہ آدم صفی اللہ لا الہ الا اللہ نوح نجی اللہ یمن صحابن تذکر بوزو یم صحاب چکرن پیغمبرن تذکر حضور علیہ السلام پہ دوری نظر اتی فرمو نبی رحمت اللہ لفظ کیا کر نبی پاک کو استعمال علم اعلان بوجھے فرمو اللہ خبردار اور ام پت پکن گو نبی رحمت صلی اللہ علیہ وسلم یمن پنن صحابن من جلوہ گر صحابہ کبار گئی یمو کر عرض دبک فدا کر ابی و امی یا رسول اللہ چشمہد بدوئی ٹاٹ نبی صلی اللہ علیہ وسلم دلال لگیا سون مول موڑ قربان لگیا سی زندگی قربان رحمت کی نبی صلی اللہ علیہ وسلم اشادش کرن انبیاء کرامن تذکر اشادش دبن آدم جو صفی اللہ اشادش دبن ابراہیم جو خلیل اللہ اشادش دبن اسماعیل جو ذبیح اللہ اشادش یمن پیغمبرن
تذکر کرن اس انبیاء کرامن یاد کرن مگر ٹاٹھ نبی یل توئی پیواس کن نظر توئی جز وکرت آلہ خبردار حدل ٹاٹھ نبی امیک مانے کیا گو اس کیا کرو خبردار اس کیا کرو ہوشیار تلاز رحمت کی نبی ونی کیا ماجرا اور فرمو حضورو دبر میانیو صحابہ خبردار مینا چن شک آدم چو صفی اللہ مینا چن شک ابراہیم چو خلیل اللہ تو یا اسم صحیح ونن یمن انبیاء تذکر کرن مگر میں گو پنشائی خیال خبر اتنا آدم علیہ السلام اس میانی کھود دیو درج تھول اتنا میانی کھود ابراہیم اس دیو درج تھول اتنا میانی کھود زیادہ اسماعیل اس دیو درج تھول امیا فرمومو اللہ خبردار عدل تاچ نبی دل کیا دبنا خبردار کرمو یہ موجب انا حبیب اللہ اور فرمو رحمت ایک نبی او صحابہ توئی کرو انبیاء تذکر مبارک آچو یمان چھج لائق یمان آچی آئیشان مگر خبردار کسیو یہ بھی باپس اللہ خبردار انا حبیب اللہ باچو سو خدای سند ٹوٹ آدم از ناچو میہو درج کے ابراہیم از چن میہو درج کے کاش پیغمبر چن ید مقامہ کے یمن سارنی پیغمبرن میلے نبوت آج وسیلہ محمد رسول اللہ کیا جی یاد کریو یم ساتھ عالم ارواح سندر اللہ تعالیٰ نے دواد تمام روحن ین ساری روح پروردگارن از روح یود بنے من یمائی کرن عالم ارواح اسمن جمع یل عالم ارواح من روح کرن جمع عدید و پروردگارن یمن اعلان اکھتابہ کرن یمن روحن دوبنت الستو بربکم آئی رہو علماء لیکن تمام روح جمع روح ارواح روح جمع عالم ارواح اتمشیم تمام روح جمع یمن جو اللہ تعالیٰ دبن امسات جو جسم بننے کھلی چھ روح بنے میں اما یم چھ ساری عالم ارواح سندر ربن کر اعلان الستو بربکم کیا بچھس نا تہند خدا شباش کیا بچھس نا تہند خدا اللہ تعالیٰ نے علی اعلان کر ہمار کیا گئی آواز دبو کالو بلا یوڑ شو پروردگار دبن کیا بچھس نا تو ان خدا اڑ گئی آواز کالو بلا ناز کیا جی چکن سون پروردگار آئی ربات سی چک سون پالنہار آئی ربات سی چک مالکی کائنات یمن ساروی رہو جد جواب مگر یوس آم مجلسا یوس تمام روح یموس تمام روح گمی جمع یمو جد ساروی اعلان کی چک سون پروردگار اگر اللہ تعالیٰ فرماون دپن وانچو تیوت مقامہ بتھی اس قرآن کرن بیان دپن وانچو تیوت عظمتہ بتھی وانچو یمن پنی شان والیس نبیس متعلق میں وعدہن یمن چھ میں پنیس نبی سنیس ات نبوت متعلق وعدہن وائن کڑن عام روح نبر اچھ تھائیک تمام انبیاء کرامن ہند روح پیغمبرن ہند روح روید وائی باقی کڑک نبر اچھ روید وائی انبیاء کرامن ہند روح پاک ان پر چھو اللہ تعالیٰ فرماون اے انبیاء کرامن ہند روحو کریو سامی اسد وعدہ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ امی پت کر اللہ تعالیٰ نے ہد وعد انبیاء کرامن ہوس جلسہ عام مگر وہیں بنیو جلسہ خاص انبیاء کرامن ہون وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ
وۄنۍ چھُ اللہ تعالیٰ فرمان ییٚمہِ ساتہٕ مےٚ نبیَن ہیوٚت وعدٕ سبحان اللہ دوٚپنَس اے آدم علیہ السلام ژٕ گژھکھ دُنیاہس نبوت میلی مگر شرط چھُے ابراہیم دُنیاہس گژھکھ نبوت میلی شرط چھُے اے اسماعیل دُنیاہس گژھکھ پیغمبر بناوت مگر شرط چھُے یِمن تمام روحن ووٚن پروردگارن یِم انبیاء کرامن ہٕنٛدۍ روحِ پاک یِمن فرمو پروردگارن تۄہہِ دِمہٕ بہٕ نبوت مگر شرط چھُ اگر یہِ میون نبی تُہنٛدِس دورس منٛز آو کٔرِو سبحان اللہ اے آدم علیہ السلام اے موسیٰ کلیم اللہ اے عیسیٰ علیہ السلام اگر میون یہ رحمتک نبی چٲنِس دورس منٛز آو لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ اکھ کٔرزِ کٲم اکھ أنزِ أمِس میٲنِس نبیَس ایمان بیٚیہِ کٔرزِ أہنٛدِس دیٖنس مدد سبحان اللہ گوٚو واضح سپدیو اللہ تبارک و تعالیٰ چھُ انبیاء کرامن نبوت دِوان امہِ پتہٕ چھُس دپان آدم ژےٚ آسیٚتھ لُکن ووٚنمُت لا الہ الا اللہ آدم صفی اللہ اگر میون نبی آوے یِنہٕ وۄنۍ پرکھ لا الہ الا اللہ آدم صفی اللہ یہ چھُے تراوُن تیٚلہِ پٔرۍ زِ لا الہ الا اللہ محمد رسول اللہ اے موسیٰ ژےٚ آسیٚتھ قومس دیُتمُت درس لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ لیکن اگر چٲنِس دورس منٛز میون نبی آو پنُن کلمہٕ ترٲیِو پتھر اتی دِژ کرکھ لا الہ الا اللہ محمد امی چھُ اللہ تعالیٰ سُنٛد محبوب ہمن صحابر کرن بیدار اللہ خبردار میانیو یارو یِم حظ چھِ حق موسیٰ کلیم اللہ آدم صفی اللہ ابراہیم خلیل اللہ نوح نجی اللہ مگر مےٚ کٔرمو بیدار انا حبیب اللہ بہٕ حظ چھُس خۄداے سُنٛد ٹوٹھ مےٚ ہی نا چھُم یِم پیغمبر حالانکہ قرآن مقدس اندر جو اللہ تعالیٰ فرماو اللہ تعالیٰ سن حضرت عیسیٰ پیغمبر علیہ السلام سٲنِس نبیس متعلق اعلان کرن یم سات عیسیٰ دنیاہس اندر آو حضرت عیسیٰ علیہ السلام یل دنیاہس من تشریف ان یمو تھو بشارت دے ومبشرا بالرسول یاتی من بعد اسمہ احمد یہ جو حضرت عیسیٰ علیہ السلام دنیاہس مزید پنس امتس مزی اعلان دی کرن دپن جو مبشرم بالرسول یاتی من بعد اسمہ احمد اے میانی قوم میں مانن والو خبردار خبردار باسیو توی بشارت دیون میں پت چھو یون وول اخ صاحبہ یمس ناو آسی احمد گو حضرت عیسیٰ تی چھو دزمز بشارت سبحان اللہ سبحان اللہ بشارت چھو دیون حضرت عیسیٰ علیہ السلام نبی سندی نبوت نبی سندی ینش بشارت کجائی مردم میں لے یہ بشارت نبی رحمت صلی اللہ علیہ وسلم لہذا امیس صاحبی میلاد سن یہ سی تذکر شو یہ سی عظمت چھ آج خوشی اندر آج محبت اندر کیا چھو مسلمان کرن مگر سوری چھوس پروردگاری علمین یہ خوشی کرن قبول آخ انسان ہیکی بد عمل ایسید کلمہ گو انسان اگر نماز گزار نہ آسن باوجود منائی میلاد محمد عربی صلی اللہ علیہ وسلم حالانکہ غلط چھوئی کرن یہ آسی بے نماز مگر اخ چیز گژھِ تھاوُن یاد اگر بے نماز تہِ آسہِ گناہگار تہِ آسہِ مگر میلادٕچ عظمت چھِ الگ میلان اور ہومہِ گُمن نیک کامٮ۪ن ہُنٛد یِم أمۍ ترک کرِ چاہے نماز کرُن ترک چاہے زکات کرُن ترک یم چیز کرنہٕ کینٛہہ تمیُک سزا میلہِ الگ لیکن میلادٕچ برکت چھِ یہِ اگر کٲفر تہِ منایہِ کٲفرس تہِ میلہِ ثواب صحیح بخاریس اندر چھُ حدیث امام بخاری رضی اللہ تعالی عنہ بیان فرماون دپن یم دو تولد گو محمد صلی اللہ علیہ وسلم یل جلو کر گو مکہ اندر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماون ابو لہب آخ کنیزہ آخوس یہ حضرت آمینہ نش اتہ وچن یہ اولاد یون دنیاس یمن چھن پتہ یہ پیغمبر اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ یا رسول
خدمت گزار کنیز یہ حضرت آمینہ آسنی ات وچن بچہ زیون ات مکس من نیچو زیون ات خوشی گسن یم خوش سپدان یل کوڑ زی ہے امس زندہ دفن کران امس نیبو نشانے مکلاون مگر یل نیچو زیون مبارک کران خوش گسن یتھے پٲٹھۍ ییٚمہِ ؤرۍ رحمتُک نبی زاو صلی اللہ علیہ وسلم سیوبیا تھی أمۍ وٕچھ عبداللہ زاو نیچو حالانکہ حضرت عبداللہ نوس انتقال کورمت ام سات یم سات شریعت گمی نبی صبح ماجی ہند شکم مبارکس من کیا یہ دری یتی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پر فرماون دپن سیوبیا وس یہ گئی دون دون واپس یل ابو لہبس نش بس ابو لہبس نش بس ابو لہبن دوپ امس پنہ کنیز دوپنس اے سیوبیا ژٕ ون مے ژٕ کتہِ اوسُکھ وٕنیُک تانۍ توجہ تھٲیزیو دوپنس ژٕ کتہِ اوسُکھ وٕنیُک تانۍ اورٕ ؤژھ واپس دوپنس اے ابو لہب بوز بوز اے میانہِ مٲلکا بہٕ ٲسٕس حضرت آمیناہس نِش حضرت آمیناہس کیا حضرت عبداللہ زاو نیچو کٔمِس حضرت عبداللہ زاو نیچو یہ بوز ابو لہبن ابو لہبن یل یہ کات بوز حضرت عبداللہ زاو یہ ما چھس پائی یہ کس چھو یہ ما چھو ابو لہبس پتہ میون تخت مکلیو بوسس چلاون حکومت بوسس بت پرستی کرناون امی چھن پتہ بتن خادم کرنے آو محمد رسول اللہ یا اس رحمتک نبی یس ون تمام لکن لاگی دبیک سجد شب ذات ذوالجلال حضرت اللہ یا کفرس بیول مٹاونی محمد رسول اللہ سیوبیان کر کام یلی خبر دتن ابو لہبس دوپنس اے ابو لہب عبداللہ زاو نیچو اور ووت ابو لہب واپس ان کر دشنیات شہادت جنگ سے اشار دوپن اے سیوبیا میں تانے نیت خبر عبداللہ زاو نیچو گاس میں کرمک آزاد ایک گوڑائی لوگ کفار سن گری درس کہ نبی آوائی چلن ظلم کیا نبی آوائی گشن بد انصابی کیا ادی پیڑ گو بڑس کافر سن گری پیٹھائی گئی ظلم اس خاتمہ حضرت سیوبیا گئی نبی سن خبر ان سن آزاد یلی آزاد یول گئی دون دون یہ وز واپس در باری حضرت آمینہ رضی اللہ تعالی عنہ حتیٰ کہ حضرت سیوبیان جد کے دوہن نبی رحمت پنن دوتی کوزا عظمت واجن شان واجن بنے سیوبیات کوزا شان میلے فرماون یم ساتھ یہ واپس گئی ادی وز آمینہ دبن سیوبیا میں ون یور کیا جائک سیوڑے گیا یک شباش صحیح یوڑے گیا واپس بے کیا جائک واپس اور فرماون سیوبیا دبن آمینہ مبارک بن نئی بکرز ابو لہبن خبر دن سے پیڑ آزاد گئی آزاد مگر آزاد گسنا سید چھو مسئلہ آخ یلی میں آزاد کر کے دبی کافرن کن کافرن کلمہ نہ پڑھمت کین دین نہ مانن خلاف خدایس تے رسول خدایس تے قرآنس تے خلاف بدبخت ابو لہب یوت بڑ کافر مگر آزاد کرن کنیز یہ بھی موجود کہ عبداللہ زاو سبحان اللہ وہیں تھیو خیال امام بخاری رضی اللہ تعالیٰ عنہ ان یہ حدیث پاک دپن یہ لحظہ ابو لہب مود کس ابو لہب مود انتقال کر ابو لہبن یہ بدبخت مود فرماون حضرت عباس خواب وچن رضی اللہ تعالیٰ عنہ نبی صاحب صحابی نبی صاحب تجواب حضرت عباس وچن خوابس من وچن ابو لہبس کس ابو لہب وچن خوابس اندر دوپنس اے ابو لہب ما فعل اللہ بکا میں وند خدایان کیا کر سے کیا شریعت قبری من میلن دوپنس میں کیا میلی بچوز عذابک مستحق میں چھو عذاب دیون ذات ذوالجلال حضرت
ہسا عذاب ملان مے سختی ملان یت قبر مگر اخ چیز یل واتن شب ژندروار شباش یل واتن ژندروار دہ میں اللہ تعالی امی شہادت چہ انگجہ کن یمی شہادت چہ انگجہ سد میں اشار کر سیوبیا سگیا آزاد اللہ تعالیٰ چھم امی انگجہ کن ژندروار دہ تریش قطرہ دیوان یم سد میں 8 دہن عذابس تخفیف چھم ملان سبحان اللہ وۄنۍ چھُ مسلہٕ یہ کافر ام نبی مونمت ایمان نونمت کہ یل ابو لہبس نبی سند خوشی من حالانکہ ام ون نبی زاو خوش گو نا ام دب عبداللہ زاو نیچو ام کر یتو اظہار دبن عبداللہ زاو نیچو آت اندر کرن یہ سیوبیا آزاد رب کائنات چھزن کھل کرن کی پریت ژندروار چھو ابو لہبس تریش قدر میلان امام بخاری فرماون امیش چھو 8 دہن عذابس تخفیف میلان سبحان اللہ یس وۄنۍ کلمہ گواش یم ایمان شرمت خدایس تو رسول خدایس یس درود پرن وول نماز گزاری پتہ کر نبی سنس ینس پہ خوشی تس کوتا اجر دی ذات پاک حضرت اللہ حالانکہ یت کن کرو توجہ امس متعلق اللہ تعالیٰ فرماون تبت یدا ابی لہب اے ابو لہب دشوے اتھ پینے پتھر امیش وہور پروردگار امیش بد دعا کرن پروردگار دپان چھس دشوے اتھ پینے پتھر میں دپیو پروردگارا یہ ونیک نا اگر ژے امس دپن اتھ پینے پتھر آز کیا چیز ژندروار دہ تریش قطر دیوان امس ابو لہبس یہ کیا کور کھل دپن نہ چھس ابو لہبس کن وچھان نہ چھس ابو لہب یمن مکرین اتھن کن وچھان آئی ربا تیل کیا دپن یہ تھی وچھو میانس نبی سی لول کرن انگج کھڑا میانس تاجدار سی لول کرن انگج کھڑا آج بنیادس کن پیون وچھن امی کرم نے یہ خالی امس تجھو ژندروار دہ تریش قطر تراون سبحان اللہ اگر چھ یوت بڑ بار کافر چھو وۄنۍ یُس آسہِ داغدارِ محمدُن رسول اللہ تمی ون عاشقن دپن عاشقن کر یہ بیان دپن فیض نش ابو لہب خالی نہ دراو عالمس مبارک سیوبیا اشار سے آزاد گئی نبی آو دنیا یہ آسس سیوبیا اشار سے آزاد گئی نبی آو دنیا یہ آسس عاشق چھو امی آئی پکمود یہ آئی حدیث چھو یہ آئی حدیث امام بخاری درج کر بخاری شریف اندر عاشق چھو امی آئی ونان دپن سیوبیا گئی اشار سے آزاد مگر ابو لہب چھن پتان نبی آو دنیا ام دب عبداللہ زاو شباش ام دب عبداللہ زاو چھس پائی نبی زاو اگر ام دبی آو نبی زاو آت خوشی مز کرم آزاد میں چھو باسن امس تلیہ اللہ تعالیٰ کافر اشتی سوری عذاب تھو سبحان اللہ عاشق کیا ونن دبن سیوبیا اشار سے آزاد گئی نبی آو دنیا یہ آسس نہ مگر فیض نش ابو لہب خالی نہ درا عالمس زبان اشکارا شاد مانی از مصطفیٰ دی آزادی یہ کسان ہند از حکمران
की आमद ताहा की आमद मुज़म्मिल की आमद मुदस्सिर की आमद नबी की आमद उम्मी की आमद मुस्तफा की आमद मुर्तजा की आमद मोमिनो खुशियाँ मनावो नूर वाला आया है मोमिनो खुशियाँ मनावो नूर वाला आया है रब्बे सल्लम गुन गुनाहो नूर वाला आया है रब्बे सल्लम गुन गुनाहो नूर वाला आया है मोमिनो खुशियाँ मनाओ नूर वाला आया है रब्बे सल्लम गुन गुनाहो नूर वाला आया है साजन दावा मुस्तफा मुस्तफा साजन दावा मुस्तफा मुस्तफा साजन मर्जन शिफा मुस्तफा मुस्तफा जबर कर साजन मर्जन शिफा मुस्तफा मुस्तफा सनिस कर जस आदा मुस्तफा मुस्तफा सनिस कर जस आदा मुस्तफा मुस्तफा हाजत रवा मुस्तफा मुस्तफा हाजत रवा मुस्तफा मुस्तफा आ गए मुस्तफा मरहबा मरहबा आ गए मुस्तफा मरहबा मरहबा आए जब मुश्किल कुशा मरहबा मरहबा आ गए मुस्तफा मरहबा मरहबा खादिमुल अंबिया मरहबा मरहबा खादिमुल अंबिया मरहबा मरहबा मोमिनो झूम कर अपने लब झूम कर मोमिनो झूम कर अपने लब झूम कर मिल के कह दो जरा मरहबा मरहबा मिल के कह दो जरा मरहबा मरहबा आ गए मुस्तफा मरहबा मरहबा आए मुश्किल कुशा मरहबा मरहबा सबके हाजत रवा मरहबा मरहबा सबके हाजत रवा मरहबा मरहबा आ गए मुस्तफा मरहबा मरहबा ईद मिलाद की वो खुशी है मिली ईद मिलाद की वो खुशी है मिली दिल भी कहने लगा मरहबा मरहबा बोलो दिल भी कहने लगा मरहबा मरहबा आ गए मुस्तफा मरहबा मरहबा सबके हाजत रवा मरहबा मरहबा आए खत में रसूल और मुख्तार कुल आए खत में रसूल और मुख्तार कुल बोली बादे सबा मरहबा मरहबा बोली बादे सबा मरहबा मरहबा आ गए मुस्तफा मरहबा मरहबा सबके हाजत मरहबा मरहबा झूमता है फलक सारे खुशी है मलक झूमता है फलक सारे खुशी है मलक रहमत उठा मरहबा मरहबा हमरे रहमत उठा मरहबा मरहबा सबके हाजत रवा मरहबा मरहबा काबा भी झुक गया वजन करने लगा
خان دپان چون ولادت سپدے یا رسول اللہ ژندروار دۄہ تی چھُ یہِ وَنان پتہٕ چھُس بہٕ دپان صدقہ دو پیر کا امی ژندروار ہٕنٛدۍ صدقہٕ کٔرِو اَسہِ تہِ خٲرات عطا ہا ولادت ہوئی پیر کے دن ہا ولادت ہوئی پیر کے دن صدقہ دو پیر کا مرحبا مرحبا صدقہ دو پیر کا مرحبا مرحبا سب کے حاجت روا مرحبا مرحبا آ گئے مصطفیٰ کے گھر آئے خیر البشر آمینہ بی بی کے گھر آئے خیر البشر ہر طرف ہے صدا مرحبا مرحبا ہر طرف ہے صدا مرحبا مرحبا آمینہ رضی اللہ تعالی عنہ فرماون دپن یل وقتی ولادت ووت نبی رحمت اوس دنیاہس تشریف انن یہ ٹائم ووت نزدیک دپن آسمانک تارک ؤتھۍ ییٖتۍ بۄن آمینہ دپن مشکاتُک حدیث مولانا اشرف علی تھانوی صٲبن تہِ چھُ یہِ حدیث اوٚنمُت نشر الطیب فی ذکر الحبیب کتاب اندر دپن تارک ؤتھۍ ییٖتۍ بۄن آمینہ دپن مےٚ گوٚو پننہِ جایہِ گُمان تارک کر مےٚ پٮ۪ٹھٕ یوٗت آیہِ نزدیٖک کیٛازِ یِمن تارکن تہِ میلے روشنی از نوٗرِ محمد یم تارک تہِ ؤتھۍ امہِ ساتہٕ نبی سٕنٛدِ خوشی اندر بۄن یہِ ہسا یہِ أنٛدۍ أنٛدۍ گتھ کرنہٕ باپتھ اتھ نوٗرِ پاکس امی چھُ آمینہ سٕنٛدِس گرس منٛز ییٚلہِ آو رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم تبھی دپن ہر طرف ہے صدا مرحبا مرحبا ہر طرف ہے صدا مرحبا مرحبا آ گئے مصطفیٰ مرحبا مرحبا اونچے میں اونچا نبی کا جھنڈا اونچے میں اونچا نبی کا جھنڈا عظمت والا نبی کا جھنڈا عظمت والا نبی کا جھنڈا برکت والا نبی کا جھنڈا برکت والا نبی کا جھنڈا عزت والا نبی کا جھنڈا عزت والا نبی کا جھنڈا رفعت والا نبی کا جھنڈا رفعت والا نبی کا جھنڈا سب سے اعلیٰ نبی کا جھنڈا سب سے اعلیٰ نبی کا جھنڈا سب سے بالا نبی کا جھنڈا سب سے بالا نبی کا جھنڈا امن والا نبی کا جھنڈا امن والا نبی کا جھنڈا امن والا نبی کا جھنڈا محبت والا نبی کا جھنڈا محبت والا نبی کا جھنڈا پیار والا نبی کا جھنڈا پیار والا نبی کا جھنڈا برکت والا نبی کا جھنڈا شان والا نبی کا جھنڈا نمبر کریو دشوئی ابو لہبن کور اکھ کافر ٲسِتھ اکہِ أنگرِ سۭتۍ اِشار پروردگارن کوٚر نہٕ خٲلی اور سُہ اوس کٲفر أسۍ چھِ مسلمان کلمہٕ گوٚو مانن وٲلۍ خدا تہٕ رسول خدا صلی اللہ علیہ وسلم أسۍ ییٚلہِ دہوے أنگرِ تھوٚد تُلو اَسہِ آسہِ دہوٕنی أنگجو کِنۍ پروردگار تریش چاناوان اوس کٲفر تٔمِس ییٚلہِ میلیو وۄنۍ چھُ وٕنکیٚنٕکۍ مولوی کھٔٹِتھ تھاوان تم چھن بچار پوز بوڑن ونس کے یا خدیش تم کمی پان مانن نتہ چھ یہ تج بخاری شریف من ون کریم کوشش ات دبین حاضہ حدیث ضعیف یا کن سندے ون بچار منچن پوز ونس کیا تن لکن عدل بدل ونمت دھوکہ دتمت ون پوز ہکن ونت کی ابو لہب تہ گو خالی برکت رسول نش امس تہ دس پروردگارن انعام کافر ٲسِتھ
یس وی داغداری آس محمد عربی سن تس کیا خالی تس چانائی تریش ذات ذوالجلال حضرت آپ گو پنو انگجو کھین بیچایس پنو دست مبارک سن رحمت نبی حوض کوثر تریش ہاتھ نبر اونچ میں اونچا نبی کا جھنڈا حرکت والا نبی کا جھنڈا شان والا نبی کا جھنڈا محبت والا نبی کا جھنڈا امن والا نبی کا جھنڈا دیکھو دیکھو نبی کا جھنڈا دیکھو محبت والا نبی کا جھنڈا سب سے اعلیٰ نبی کا جھنڈا سب سے اعلیٰ نبی کا جھنڈا نور والا آیا ہے نور لے کر آیا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے چاند تارے جلوے لاتے جائیں گے تب تلک جشن ولادت ہم مناتے جائیں گے نور والا آیا ہے نور لے کر آیا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ نعت محبوب خدا سنتے سناتے جائیں گے یا رسول اللہ کا نعرہ ہم لگاتے جائیں گے نور والا آیا ہے نور لے کر آیا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ سرز برد یمن نبر گریت حجران رحمت نظر کریت اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ پروردگارہ یت مجلس نارد گلزار پروردگارہ یہ مت دیر دیر ونکن پروردگارہ تمام لول والن یہ یم بیمار تمن شفا یم بے اولاد تمن اولاد یم قرضدار تمن قرض صدا حیات بارن کر یری صاحب میلاد سن پاس غم تو پریشانی مصیبتوں نش نجات آفات و بلیاتوں نش نجات حادثاتوں نش نجات ساری وقت تھوت لول سان سلام گزارو در دربار رسول اکرم صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ کر سینس نارز گلزار